لا BMW G310R دخلت للسوق الجزائري في أواخر شهر ديسمبر 2017 وهي تعتبر لونتري دو غام لعلامة BMW بفضل هيئتها الخارجية avec son niveau de finition 6 lignes imposantes وكذلك son look الموحى من لا S1000R sa grande sœur. نلاحظ أيضا بصمات العلامة على كثير من مواقع علامة هذه الدراجة مثل الجيدون المحرك وكذلك خزان الوقود. لا G310 دو BMW تعطي الراحة للسائق بفضل طول المقعد اللائق لجميع الأحجام وكذلك الراكب الذي يكون في راحة وأمان grâce à des poignées de maintien bien incrustées. لو طابلو دبور كامل ومفهوم ومرئي حتى تحت أشعة الشمس وفيه كل المعطيات اللائقة مثل لو كونتور، لو تريب، رابور انجاجي إلى آخره. أما فيما يخص المحرك هو مونوسيلندر تاع 313 سنتيمتر مكعب أكولاس انفيرسي بقوة 34 حصان وله نظام تبريد بالماء et une boîte à vitesse à 6 rapports. نظام الفرامل ABS قوي بفضل نيتريي بايبري لا سو مارك دو لا مارك برومبو. أما فيما يخص لو شاسي نجد في الأمام une fourche inversée et un mono-amortisseur réglable à l'arrière. وكل هذه التركيبات على هذه الدراجة النارية نجد وزنها لا يتجاوز 158 كيلوغرام. Salam alaikum Ashab Moto DZ. On commence donc la vidéo du test de la BMW G310R. Donc nous بداو le test في ville. Les vitesses ما يجوزوش avec difficulté, vraiment très agréable. Voilà, on peut même repartir 3000 tours minute, on est en 3e. Elle répond de suite. Mais vraiment, tu peux te lancer à partir de 4000-4500 tours minute. Elle a une position qui est les gabarits. Les contours ou la qsir توالمو. Position de la selle تاعها mais elle a vraiment, on est vraiment à l'aise dessus. Le guidon تاعها il a une assez bonne largeur. Vraiment bien au niveau des épaules. Très confortable. Question freinage, انا عجبني freinage تاعها بالبزاف. Donc غير كنت تكون عندي البلاصه نسير comme un petit freinage d'urgence. Bien sûr فيها l'ABS. Le frein arrière تاعها très répondant. كاين بزاف موطوات اللي لو frein arrière تاعهم ما يخدمش بزاف mais vraiment شو هنا لو كان نحب ندوبلي hop sans forcer ça passe. Donc نجوز دو انا une vitesse hop. Donc نسير comme un petit freinage. Voilà l'exemple. هذا اللي خرج قدرت نفريني sans aucun problème. Très maniable entre les voitures. لو كان دوك يكون l'embouteillage Jozo vraiment on va être à l'aise بين طوموبيلات. Voilà donc نوري comme un petit freinage d'urgence 40 km/h في la ville. Hop بروكي فرينات. Vraiment elle a un freinage أنا عجبني بالبزاف. Troisième. عندها لو كومبورتمون لو كان ننساو باللي سي 310 يجيب لنا ربي رانا sur une 500 ولا sur une 600 un petit roadster.
نسيو la nouvelle BMW G310 sur autoroute. Vraiment la partie cycle تاعها هايلة خفيفة و en même temps جيد. الموتور تاعها هايل فيه الريبوندون كي نسيو ندوبليو فريمون تروح بوغ 300 هايلة. راكم تشوفوا من بالريح رانا في الفرون دو مير ولا موتور راهي ستابل. دونك حنا راني 80 km/h بيان سور ما نديباسيوش لي فيتاس ريغلومونتير. اي فريمون عندها لا روبريز تاعها ميم اون سيزيام ا 4000 5000 تور مينوت. كي نعاود نحكم لا بوني دي غاز نروح مليح سون ديفيكولتي. لي ريتروفيزور تاعها جايين على بون اوتور نقدروا نشوفوا بسهوله اللور. كاين سارتان ريتروفيزور جايين حابطين شويه ما نشوفوش مليح هادوما راهم على بون اوتور. Salut Billy. Salut. Alors مرمسية لا G310 BMW هذه اعطينا واش عجبك وواش ما عجبكش ثاني. Alors واش عجبني من الاول الاستيتيك تاعها خاطر تبان اون غروس سيلندري وهي سين 310. لا فينيسيون تاعها هايله ميم الى المونتاج داروه تي في اس الهندي مع بي ام دبليو مي عندها اون فينيسيون جين دو بي ام دبليو. لا بوزيسيون تاعها تري كونفورتابل. تولم كاع لي غاباري لي طويل لي قصير كاع تساعدهم. عندها تابلو دو بور كومبلي اورديناتور دو بور فيه كاين كاع معلومات اللي نسحقوهم لي رابور انغاجي لي فيتيس لا كونسوماسيون انستانتاني كونسوماسيون موين فيها كلش. لو فريناج تانيت عندها فريناج دو سو مارك دو بريمبو سي باي بري دونك elle a un excellent freinage très bonne tenue de route خفيفه la ville, donc c'est une moto Mediora principalement de la ville, donc très bonne tenue de route, très maniable, très légère. واش ما عجبنيش فيها سي le réglage تاع le levier d'embrayage ou le levier de frein ما يتريغلاوش. c'est pas très gênant mais لو كان يتريغلاو خير. و le réglage تاع les rétroviseurs تاني شويه صعيب شويه يابسين فوالا وشويه لو بري. بيلي يعطيك الصحة. الله يسلمك. دونك كاع المعلومات والسعر تلقاوهم سور motodz.com. عجبتكم لا فيديو؟ مالا لايكي بارطاجي et abonnez.